مسجد نمرہ ءِ خطبہ ءَ حج دیاناں امام مسجد نبوی عبدالرحمن الحذیفی ءَ گوشتگ کہ اے ایمان والا، اللہ ءَ چہ بترس انت، عہد ءِ پاسداری بکن انت، تقوی اختیار کنگ ایمان والانی شان انت۔ خطبہ حج ءَ امام مسجد نبوی عبدالرحمن الحذیفی ءَ اے ہم گوشتگ کہ توحید ءِ سرا عمل درآمد اہل ایمان ءِ خاصہ انت۔ کوئٹہ ءِ سمنگلی روڈ ءِ سرا ارباب ٹاؤن ءِ نزیک ءِ جاگہے ءَ اچانک خوفناک آس چست بوتگ، ہما کہ گیش بوتگ۔ ویل ءَ پد دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بوتگ انت، جبکہ شہری مزنیں کچ ءَ ویل ءِ جاہ ءَ جم بوتگ انت۔ ریسکیو بنشون ءِ ردا آس لگگ ءِ سبب ءَ 6 ماہ ءِ چک ءِ ہوار یک پیریں زالبولے ہم بیران بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوان ءَ عید الاضحی ءِ موہ ءَ سرجمیں صوبہ ءِ سیکیورٹی، صفائی ءُ قربانی ءِ دلوتانی آلائش ٹھکانہ ءِ جنگ ءُ انتظام ءِ چار ءُ ٹپاس زورگ بوتگ۔ دیوان ءَ اے فیصلہ کنگ بوتگ کہ کالعدم تنظیم ءَ قربانی ءِ جانورانی پوست دئیگ ءِ سرا بندش کنگ بوتگ ءُ ہلاف ورزی کنوکانی ہلاف کاروائی کنگ بیت۔ نصیر آباد ءَ عید الاضحی ءِ آمداں گوں دلوتانی منڈیاں خریدارانی رش گندگ بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ شاپنگ سینٹرز، گد ءُ پچانی بازار ءَ ہم شہریانی مزنیں کچے عید ءِ شاپنگ کنگ ءَ دزگٹ انت۔ بنجاہی حکومت آؤکیں بجٹ ءَ ریئل اسٹیٹ سیکٹر ءِ سرا ٹیکس ءِ کمی ءِ واستہ میان استمانی مالیاتی فنڈ ءَ چہ مذاکرات ءِ آخری مرحلہ ءَ داخل بوتگ۔ فیڈرل بورڈ آف ریونیو ءِ ردا حکومت پراپرٹی ءِ بہا زورگ ءُ ودہولڈنگ ٹیکس ءِ دئیگ ءَ ریٹس ءِ کمی ءِ واستہ I am F ءَ قائل کنگ ءِ کوشست کنگ ءَ انت، دانکہ سرمایہ کاری ءِ گیشی ءُ روزگار ءِ موقع ودی کنگ بہ بیت۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوتریس ءَ پاکستان ءِ بلوچستان صوبہ ءِ ٹرین ءِ سرا بوتگیں تراک ءِ سک باز مذمت کتگ ءُ اے تراک ءَ را ناشرکاری ءِ مزنیں کارے لیکتگ۔ سیکرٹری جنرل ءِ ربالکار ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءَ گوشتگ کہ سیکرٹری جنرل ءَ اے غمناکیں ویل ءَ قیمتی جانی بیرانی ءِ سرا سک باز رنج ءُ گم ءِ درشانی کتگ۔ ریلوے حکام ءِ ردا عید ءِ اولی دو روچاں بلوچستان ءَ چہ ریل ءِ روگ ءُ آیگ معطل بیت۔ نگیگی جاورانی سبب ءَ ٹرین ءِ سروس بند کنگ بوتگ۔ ریلوے کارندہانی ردا جعفر ایکسپریس ءِ کوئٹہ ءَ چہ پشاور ءَ روگ 27 ءُ 28 مئی ءَ مٹ کنگ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ ڈویژنل ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءَ عید الاضحی ءِ موہ ءَ آپ ءِ بحران، شہری باز جیڑہانی آماچ انت۔ سرجمیں شہر ءَ آپ ءِ شدید قلت ءِ سبب ءَ مہلوک جیڑہانی دیمپان انت۔ بوہری کمیونٹی ءَ مرچی مذہبی جوش ءُ جذبہ ءَ گوں عید الاضحی ءِ مراگش برجم دارگ ءَ انت۔ کراچی ءِ دمگ صدر ءَ طاہری مسیت ءَ عید الاضحی ءِ نماز وانگ بوتگ کہ ایشی ءِ تہا بوہری کمیونٹی ءَ مزنیں کساسے ءَ بہر زرتگ۔ عید الاضحی ءِ موہ ءَ اے سال قربانی ءِ ہاترا کارڈز، کسائی، چاقو ءُ ایدگہ اوزارانی مانگ ءَ گیشی گندگ بوگ ءَ انت۔ شہری وتی ضرورت ءُ بجٹ ءِ ردا جتا جتائیں پیماں اوزاراں بہا زورگ ءَ دزگٹ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ چین ءِ جتا جتائیں نامداریں کمپنی ءِ ڈلاں گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ سی پیک ءِ دومی بہر ءِ چیر دستی ءَ اقتصادی، صنعتی ءُ بنیاتی ڈھانچگ ءِ شعبگانی تہا کمک ءَ را گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چار روچ ءِ تر ءُ تاب سرجم کنگ ءَ پد وطن واتر روانہ بوتگ۔ چینی وزارت خارجہ ءِ نائب وزیر ءُ سی ای سی تعاون سیکرٹری جنرل ءَ مزن وزیر الوداع کتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار سرکاری تر ءُ تاب ءِ واستہ نیویارک ءَ سر بوتگ۔ اے تر ءُ تاب ءَ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءِ پچیں بحث ءَ بہر زوری۔ جارکش ءَ گوشت کہ اے گند ءُ نند سلامتی کونسل ءِ چین ءِ سروکی ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ ایران ءِ سروک ءَ گوشتگ انت کہ امریکہ ءَ اے موہ نہ رسیت کہ اے دمگ ءَ گیشتر بنجل جوڑ بہ کنت۔ آؤکیں وہد مسلمان امت ءِ نوکیں اسلامی تہذیب انت۔ حج ءِ موہ ءَ وتی کلوہ ءِ تہا مجتبیٰ خامنائی ءَ گوشتگ کہ اللہ اکبر ءِ نعرہ مسلم امت ءُ مزاحمت ءِ گوما دیم پہ دیم بوگ ءِ سلاہ انت۔ محکمہ موسمیات ءَ سندھ ءِ گیشتریں اضلاع ءَ مروچی ءَ چہ 31 مئی داں نیامی ءَ چہ گیش ہیٹ ویو ءِ الرٹ شنگ کتگ۔ سکھر، لاڑکانہ، دادو پور ءُ نواب شاہ ءَ درجہ حرارت 47 ءَ چہ 50 ڈگری سینٹی گریڈ ءَ سر بوگ ءِ گمان انت۔ سرجمیں دنیا ءَ چہ آؤکیں فرزندان اسلام مروچی میدان عرفات ءَ جم انت۔ ہمودا حج ءِ درستاں چہ ہاسیں رکن وقوف عرفہ ادا کنگا انت۔ منا چہ حجاج کرام قافلہ میدان عرفات روانہ بیت۔ مروچی حج ءِ درستاں چہ مزنیں رکن وقوف عرفہ ادا کنگ بیت۔ کوئٹہ ءَ چمن پھاٹک ءِ نزیک 24 مئی 2026 ءَ بوؤکیں بمب تراک ءِ نتیجگ ءَ املاک ءُ گاڑی ءَ رسوکیں تاوان ءِ جائزہ ءِ واستہ ڈسٹرکٹ کمپنسیشن کمیٹی قائم کنگ بوتگ۔ کمیٹی متاثرہ دمگ ءِ تر ءُ تاب کنان ءَ تفصیلی رپورٹ زوت وڑا ڈپٹی کمشنر ءَ پیش کنگ بیت۔ فیلڈ مارشل عاصم منیر ءُ چینی وزیر خارجہ ءِ نیام ءَ بیجنگ ءَ ہاسیں گند ءُ نند بوتگ، ایشی ءِ تہا دو نیمگی سیادی، خطہ ءِ جاور ءُ حال ءُ اسٹریٹجک کمک ءِ سرا تفصیلی تبادلہ خیال کنگ بوتگ۔ چینی وزارت خارجہ ءِ ربالکار ءِ ردا پاکستان ءُ چین ءِ سفارتی سیادی ءِ 75 سال سرجم بوہگا انت ءُ دوئیں ملکانی دوستی ہرچ دور ءَ چٹان ءِ وران مضبوط بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ چین دنیا ءِ ہاترا یک قابل تقلید ماڈل جوڑ کنگ بوتگ ءُ معاشی عسکری طاقت ءِ لحاظ چہ ایشی ءِ ہچ ثانی نیست انت۔ اے گپ آئی ءَ بیجنگ ءَ پاک چین سفارتی سیادی ءِ 75 سال سرجم بوہگ ءِ مراگش ءَ چہ تران کنان ءَ کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ گوستگیں دہائیانی تہا چین ءَ بے مثال ترقی کتگ۔ زیارت ءَ سیکورٹی خدشات ءُ امن ءُ امان ءِ جاورحال پیش نظر، ڈپٹی کمشنر ضلع ءِ درستیں پکنک پوائنٹس ءِ سرا بندش جتگ۔ جارانک ءِ ردا عید الاضحی ءِ نیام ءَ دفعہ 144 ءِ تہا ہمک قسم ءِ اجتماعات ءُ ہجوم ءِ سرا ہم بندش بیت۔ سیاحتی دمگ ءِ سرا پکنک ءُ در مقامی سیاح ءِ داخلہ ءِ سرا مکمل بندش عائد کنگ بوتگ۔ جیکب آباد ءِ دمگ تھل ءِ صدور آباد ءِ دمگ ءَ خسرہ ءِ سبب 1.5 سالہ محمد عمر بیران بوتگ۔ دمگ ءِ مردمانی ردا رواکیں ہفتگ ءِ نیام ءَ خسرہ ءَ چہ اے دومی چک بیران بوتگ۔ شکارپور ءَ قومی شاہراہ ءِ سرا ناشناسیں موٹر سائیکل سوار ملزمان ءِ تیرگواری ءَ چہ دو مردم کوش کنگ بوتگ۔ پولیس ءِ ردا مقتولین کراچی ءَ چہ شکارپور ءَ رستگ انت ءُ ارش ءِ نشانگ جوڑ بوتگ انت۔ بیران بوؤکیں مردم کریم بخش مارفانی شامل انت۔ ڈسکہ ءَ ہم ملک ءِ اے دمگانی وڑا قربانی ءِ واستہ دلوتانی منڈی جنگ بوتگ انت۔ بیاپاریانی گوشگ انت کہ اے سال ءَ دلوتانی نہادی شر انت۔ گراکانی گوشگ انت کہ کسانیں دلوتانی جاہ ءَ مزنیں دلوتانی نہاد کمتر انت۔ جیکب آباد ءِ تھانہ بی سیکشن ءِ حدود گوٹھ بیڑو بنگلانی ءَ دو گروپانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ تیرگواری ءِ نتیجگ ءَ سئے مردم ٹپی انت۔ پولیس ءِ ردا ٹپی مردم قربان، یاسین ءُ گائی خان بنگلانی شامل انت، ہما کہ اسپتال منتقل کنگ بوتگ انت۔ سانگڑا سندھ ترقی پسند پارٹی ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءَ چہ گار ءُ بیگواہیں سعید میمن ءِ بازیابی ءِ واستہ پریس کلب ءِ دیما احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ مظاہرین ءَ نعرہ بازی کتگ، آہاں لوٹ کتگ کہ سعید میمن ءِ زوت محفوظ بازیابی یقینی جوڑ کنگ بہ بیت۔